پوء هن ڪميڻن کي خبر پوندي. آشو. بابا فاروق هاڻ تون به لڳي ويو هن ڪم ۾. يار هاڻ ڇڏيو ته مان ڇا ڪيان فقير، مان ڇا ڪيان ٻڌاء. نه پرچو نه ڪر، ڇڏ ته تون ته ڊائريڪشن ڪجهه ڪران ٿو. بابا ٿورو ڇوٽو پري ٿي، ڇوٽو پري بابا، پري پري هلي. ڪيو کیوں کيوں بابا؟ اوئي گھوم اپني سينٽر تي. نہیں، رکھ رہے ہیں ادھر۔ راڊ کڻي آيو، راڊ راڊ کڻ، راڊ کڻ۔ راڊ ڏيو بابا۔ او جهانگير، راڊ ڏي۔ راڊ وٺي۔ راڊ راڊ راڊ، هيڊ فون ڏي مونکي طاهر، هيڊ فون ڏي راڊ۔ بابا بابا۔ بھائیان، بڑے اداکاروں کا انڪار ڇو پيو ڪرين؟ هي نواب هيڏانهن ايندو تنهنجو بحال بهاول، تون مون سان جي هر گناهه ۾ برابر جو شريڪ آهين، پوء هن ڏوهه کان انڪار ڇو ٿو ڪرين؟ هي هتان نواب ايندو۔ او هتي هتي طاهر نيچي بيٺو، هتي لڪ رکو۔ نه، پهريان هيڏانهن ڏسو، پهريان هيڏانهن پاڻ ۾ ڪيو۔ بهاول، تون مون سان جي هر گناهه ۾ برابر جو شريڪ آهين، پوء انڪار ڇو؟ هي نواب اچي ويو۔ اڃا تائين نڪاح جون توهان تياريون ناهن ڪيون؟ آشو، ڇوري نڪاح لاء راضي نه پئي ٿئي بابا سائين۔ هل۔ ڇوري نڪاح لاء راضي نه پئي ٿئي سرڪار۔ ٺيڪ آ۔ هل هل وٺ۔ آشو بابا هٿيار سڌو ڪندو۔ ٺيڪ آ بابا۔ ٺيڪ آهي بابا سائين، جيڪو توهان جو حڪم۔ هٿيار سڌو ڪندي بهاول ڏي۔ ٺيڪ آ، ٺيڪ آ، جيڪو توهان جو حڪم۔ راڻي چوندي، خدا جي واسطي بابا کي نه ماريو۔ مير سان نڪاح ڪرڻ لاء مان تيار آهيان. بس جيڪو ٻڌڻو اٿئي ٻڌ. خوش اميد اميد۔ اهو توهان ظلم نه ڪيو. اهو هي توهان، ها، هي توهان ظلم نه ڪيو. هي توهان ظلم نه ڪيو. هاشو ٿو ڳالهائي. ادي تون ماٺ ڪري ۾ رهه. عزت جي بدلي عزت. وري هي باهه ڳالهايو پريان. جيڪر مون سان مومل کي اغوا ڪري ويو آهي ته ان ۾ منهنجو ڪو به هٿ نه آهي. وري مير ڳالهايو، هي نواب اچي ويو هتي. اوئي ايل سي ڊي وٽ هتي. ٺيڪ آ بس. هلو هلو هل بابا، ٻيو ٻيو ٻيو۔ ظفر ڀائي، ظفر ڀائي، ظفر ڀائي، ظفر ڀائي، ظفر ڀائي، ظفر ڀائي۔ يهي ٿي نه ۾ هن جو جملو رهيل ٿي باول جو هڪڙو۔ باول جو وٺان ٿو۔ ٺيڪ آ۔ اڙي ڇا ڪاڏي ويا هو ڇوڪرا رات؟ هو به ويهي ٿو رهي، تون به ويهي ٿو رهين۔ هل بسم الله، بسم الله۔ ها ڀيا۔ يه ٿي۔ ظفر ڀائي۔ ظفر ڀائي۔ آجا۔ ها۔ ڪيا؟ ادي، ادي تون ماٺ ۾ رهه. عزت جي بدلي عزت، پوء هي انهن ڪميڻن کي خبر پوندي. تون ماٺ ڪري ويهه ادي. عزت جي بدلي عزت، پوء هن ڪميڻن کي خبر پوندي. بهاول ڳالهايو، جيڪر مون سان مومل کي اغوا ڪري ويو آهي ته ان ۾ منهنجو ڪو به هٿ نه آهي. هي مير ڳالهايو، هيڏانهن ڏس ٿورو، ها هتي. ڳالهايو، هي نواب اچي ويو. اڃا تائين نڪاح نه تيار. بابا سائين، سرڪار ڇوري نڪاح لاء راضي نه پئي ٿئي. سرڪار ڇوڪري نڪاح لاء راضي ڪونه پئي ٿئي. نواب ڳالهايو، پوء ڪيو بهاول کي پورو. ٺيڪ آهي بابا سائين، جيڪو توهان جو حڪم. ٺيڪ آهي سرڪار، جيڪو توهان جو حڪم. ڇوڪري جو لڪ ڪٿي به آهي پوء۔ پري ٿي چوڌري فل فريم ۾ ناهي ٿورو مڙي پستل۔ پري ٿي اوچتو اچي وڃيس۔ نه نه، خدا جي پستل ليڪي آئو۔ اوڏا اوڏا ان ٿي با ان ٿي۔ اوڪي سرڪار۔ اوڪي ٺيڪ آهي، ڇوڪري اچي وئي، اچي ويو ٻاهر نواب ڳالهايو۔ اوڪي ٺيڪ آهي، ڪونهي ڪو مير آ، باقي مير آ، مير آ بهاول جو وٺ۔ مونکي واقعي خبر ناهي نه۔ نه نه نه۔ جي مون سان مومل کي اغوا ڪري ويو آ۔ ڪيو؟ جي مون سان مومل کي هٿ، جي مون سان مومل کي اغوا ڪري ويو آ، خدا ڄاڻي ٿو، مونکي ڪا خبر ڪانهي ڪا۔ ٺيڪ آ، مير ٿو ڳالهائي. بهاول تون مون سان جي هر گناهه ۾ برابر جو شريڪ آهين. هي نواب اچي ويو ايل سي ڊي ڀرسان، ڏسي اکيون ڦاڙي. اڃا نڪاح ناهي ٿيو ڇا؟ نه بابا، ڇوڪري نٿي مڃي. بهاول ڪرو امان تون هن ظالم جي ٿي ويو، هي به ٿي ويو. اوڪي اوڪي ٺيڪ آ. اري پري ٿيو بابا سائين، هڪڙو ڀائو هيڏانهن نڪر، ڀائو هيڏانهن نڪر، هيڏانهن نڪر، هتي سوير هتي بيٺو آهي نه؟ ها هتي بيهه رهو۔ اري بوني جو چيو مولوي جي۔ ابو ميٽ ڪر پولي ڏي سائيڊ تان۔ ها هلو ڪيا۔ مير ٿو ڳالهائي. بابا تون مون سان هيڏانهن کان هيڏانهن ڏس تون به ڀائو. اڇا ڪپڙا نه رهه. بابا هن ڏي ڏس. ان کي ڏسو نه. موومينٽ ڪر ٿورو. مون سان جي هر گناهه ۾ برابر جو شريڪ آهين، پوء هن ڏوهه کان انڪار ڇو ٿو ڪرين؟ بابل تون مون سان جي هر گناهه ۾ برابر جو شريڪ آهين، پوء هن کان انڪار ڇو ٿو ڪرين؟ هي نواب اچي ويو. پوء وڃ، وڃي ڪنوار جو جوڙو پائي اچ. بابا سائين مان هن سان نڪاح ڪرڻ نٿو چاهيان. تون چوندين. مان هن سان نڪاح ڪرڻ نٿو چاهيان. جيڪر تون هن سان نڪاح نه ڪندين ته هاشو نڪاح ڪندو. ڇوري نڪاح ڪرڻو آهي، پوء توسان ٿئي يا هاشوء سان، ڪهڙو فرق ٿو پوي؟